مہتاب جکرانی۔ مرشی ما ادا ٹیپلا نشتی اوں، وہاب جان بگٹی اوں۔ اے کستیں مئے بلوچی زبان ءِ باز جوائیں گشندہ ءُ گلوکارے۔ ادا ما اگر گندوں تو مرشی بلوچی زبان لافا باز کمیں گلوکاراں کہ آ گلوکاری کنگا، جوائیں طرزے اوں گلوکاری کنگا۔ وہاب بگٹی مئے علاقہ ءِ یک باز جوائیں نامے۔ زی پہری کستیں کوک اسٹوڈیو ءَ ایشانی کستیں یک شعرے باز مشہور بیتا، اللہ ایشان عزت داتا اور امید ہے کہ اے سلسلہ باز جوانی ءَ دیما رو۔ ما کستیں اے پروگرام لافا کمیں گنڈے یک وہاب جان ءِ یک انٹرویو کنوں تاکہ ہما سنگت کہ ایشی باروا زانگا نیاں، زانت کہ وہاب ءِ چے خیالاتاں اور تھاں حسابا، تھاں رنگا کستیں ایشی ءَ اے شعبہ لافا آختا، میوزک لافا آختا اور تھاں رنگا ایشی ءَ کستیں دیما برت۔ تو وہاب جان، تئی چے حال ہیں؟ ہر برا سر، تو بڑا خوش ہے، ٹھیک ٹھاک؟ شکر الحمدللہ، زبردست۔ وہاب جان، تمار کمیں اے پوکاں کہ تھا چختر جماعت پڑھتا اور تھاں ہندش پڑھتا ہے؟ سر، ما پیدائشی گاڑی ہے، صحبت پور نزدیک نواب بگٹی قلعہ ہے۔ مئے پیدائش ہمودا نے۔ صحیح۔ ہمادا پرائمری ہے، پنچ ما ہمودا پاس کو تقریباً، گڑا ہمیں پدا حالات ہمیں وجہ ما ادا ڈیرہ مراد جمالی ہے۔ جی۔ گڑا special middle, special high school, ہاں، ہمیں ما مڈل پاس کو۔ گڑا پدا ہمشی رندا ما میوزک شوق بیتا۔ یعنی ہشت جماعت پدا تو پڑھتا نا؟ نا، گڑا ما میوزک رندا شوق بیتا۔ اچھا، تو منا اے حالت ہے، پڑھائی تو تنگ تھے؟ پڑھائی صحیح تھا ماشاءاللہ۔ ہاں، بہترین پڑھائی میں، ہم کو سست نہیں تھا۔ اچھا، اے گلوکاری شوق ترا تنگ آختا؟ بس کسنی ما میں اشکو تھا گانا بانا، رستم سبزلی ہوں، میں کسنی ملاقات بیتا، ہمیں کاخت شد گاڑی ہے۔ اچھا۔ اور میں موٹے مت فوکس اندر ہے، مر جندت شوق ہستا، اور میں اسکول ملی نغمہ یا منا میں دعا پڑھ سکتے ہیں، اچھا۔ یا وقت نعت۔ اچھا، تو منا اے حالت ہے، بلوچی لافا ہرچی کہ گشندہ گلوکار گستگاں یا ہستاں اے ٹائما، کل اش ہما کھئیں کہ آ تئی آئیڈیل ہیں، یعنی آ ترا باز پسند آ، پیشی گستگ نہ، ہما کہ زندگ است نہ آ، یا ہما کہ اے ٹائما ہستاں، ہما لافا کل اش ترا کھئے مطلب جوان من کے؟ کسنی از ما استاد سبزلی باز اشکو اور پدا چو سکھانا سکھانا چو مار میوزک ءِ پہچان بیتا، نی مار سما کو ہیں کہ ہمودا کہ استاد سبزلی گوشے ہیں یا استاد جلال چانڈیا گوشے ہیں۔ ہاں۔ ہمیں یک تمام خطرناک اسکیل جگہ گوش۔ اچھا۔ یک بہادریں فنکارے مطلب گوش تو سگے اور میں بھی کوشش ہمشی کہ ما ہمیں اسکیل جگہ گوشوں۔ صحیح۔ اچھا، تو منا اے حالت ہے، اے دمبیر جنگ تھا کھیش سکھتا؟ دمبیر میں جندہ بلوچی میں کاخت تھا، ہمیں سسٹم بجے میں جندہ خاندانی گلوکاری یا میوزیشن اندر ہمیں کوئی تعلق نہیں تھا، بس میں شوق بیتا۔ اچھا۔ جٹے خاندان کمڑو اعتراض کو دمبور آیا، ایشا وغیرہ سسٹم اندر ہے۔ ہاں، ایشا بل بابا پڑھائی کھاں، جوائیں روزگار کھاں۔ یا انسٹرومنٹ میں نہ، یا میں ایشی مطلب اعتراض باز ہے۔ گڈ میں استاد ہستا خالد بیدار ہیں، ادھر حوصلہ افزائی کھانا۔ ہاں۔ اور شروعات اسکول ہے، مطلب میوزک درس دا سی، سارے کا ما پدا نہیں سا، یا ہم میوزک ہے، ودی ایک لینگویج ہے، میوزک ہے، ایک ودی پڑھائی ہے۔ جی، جی، راگ، مطلب ہمیں سارے کا میں راگ گشاں۔ ایشی ودی چے بیگا، لیسن بیگا، چو ABCD، الف بے پے تے ٹے سے بیگا نا۔ بالکل۔ گڑا میں جنا جنا پدا گڑا میں شادی سسٹم دست تھا، میں ماحول گڑا درکتوں باز کمیں۔ صحیح۔ اچھا، تو منا اے حالت ہے، صرف سروندا، سروندا تر کھے تھے جن یا صرف دمبیر جن زانے؟ ما استاد ہمار میوزک سبق دا تھا۔ اچھا۔ ہماری اندر کوئی بھی میوزک ہے بے انشاءاللہ تعالی۔ اچھا۔ ما ہماری آسانی کو سکوں۔ کوئی دمبور ہے بھی یا زیری، کوئی دنیا ہے، کوئی انسٹرومنٹ ہے۔ صحیح۔ اچھا، بلوچی میوزک ءِ علاوہ دومی کہ میوزک ہیں، چو کہ گٹار ہیں، ہارمونیم ہیں، ہمیں ڈولیں، اشی ءِ علاوہ اگر ترا دومی ہمیں ڈولیں انسٹرومنٹ پسند ہستیں؟ انسٹرومنٹ میں وتی بلوچی شاہیں وسیں وشیں اور باز ایک دردی لائن حساب کی آواز ہیں۔ دمبیرو یا سروز مانا کہ دری ملک دیشاں پسند کرنے، بلکہ گتھورو ہم اچھا۔ کرنے تھے۔ اے باز پیارا ہیں میوزک ہے۔ صحیح۔ اچھا، تنی منا اے گوش کہ تئی میوزک ءِ استاد تا کہر گوش ہے، سبزلی یار یا تھی کس یار؟ سر، ما استاد بھی استاد خالد بیدار گوشاں کہ ما میوزک ہے۔ ہمیں آئیڈیل دست ہیں اور میں قوم میں سنگر دست ہیں اور من پسندیدہ ہیں، اچھا، گلوکار دست ہیں، ہاں، استاد خالد بیدار۔ خالد بیدار۔ تا سری چکرا کدی دمبیرا زرتو آختو شعر جدے، شعر گوشتہ ہے؟ سری چکرا یاد ہست ہیں؟ جٹے تو باز زرتو ایشی پریکٹس کدن کہ بابا مثال، تمہارا استاد سکھے نگا مانا کہ مار پرفارمنس میں شوق ہمیشہ کہ ماری بلوچی ہم دوں۔ اچھا۔ تو گڑا ہما ٹائم ءَ کہ تو مانا کہ ما اشی ءَ سکھ کہ اے لے گانا چکا انک جزی، اے لے انک جزی، اے انک جزی۔ ہر گانا وتی لے، وتی ردم، وتی پکڑ بھی ہے۔ صحیح۔ مانا ما دوئیں چیز ار فوکس کری تو۔ صحیح۔ کہ عام ٹی میوزک دے اور بلوچی میوزک دے۔ ٹی وی یا ریڈیو پروگرام کون تھے؟ ہاں، پی ٹی وی استاد خالد بیدار ہما ٹائم پر بڑتے۔ پی ٹی وی بولان؟ پی ٹی وی بولان۔ اچھا۔ ہما ٹائم پرفارمنس کو 1 گھنٹہ ہے بدے۔ اچھا، کوک اسٹوڈیو علاوہ دومی پروگرام آں ترا لوٹ بیتا شدو ہے؟ ہر او ڈی جی خان یا سوئی، یا وتی نصیر آباد۔ سیر پروگرام ہے علاوہ، چونکہ نصیر آباد ادبی میلہ ہیں، ما ترا گندو ہاں، نصیر آباد ادبی میلہ۔ اشی علاوہ دومی ہمگیں پروگرام بیگا اسلام آباد یا کوئٹہ یا ترا؟ آرٹ کونسل نی۔ ہاں۔ آئی سال ڈیڑھ بیت ما کمڑو درکتو، مانا پیش ات ما استاد مارا ہستے نا، حال فی الحال ما استاد اسی کہ تا انکمپلیٹ ہے، مانا کہ تا اے مانا درکا نا۔ سکھ گئے تو اے سسٹم ختم نہ وی نا، ہاں، انسان ہاں۔ داکو زندگی سکھ گئے مرحلہ پیلو نہ واں۔ ضرور چیئے نہ چیئے سکھان رہو، اے ٹھنگ تو بالکل استاد ہے۔ جی۔ راست ہے۔ میں استاد ہمارا رشتہ اجازت کہ دا تھا، تو مانا استاد ود زیادہ تر پجی ابھی گئے۔ صحیح۔ ما درکتوں تو گڑ صحیح درکتوں، مانا کہ آرٹ کونسل اب جلدی شدو، مانا کہ عمر حساب کتاب میں علی، مطلب ما آسانی اندر آرٹ کونسل اب شدو اور کوک اسٹوڈیو شدو اور علاقہ اندر نصیر آباد مانا جلدی کنٹرول کو ما۔ اچھا، ما ترا وتی دل ءِ حال دیاں، تئی ہمے کہ کوک اسٹوڈیو آ، تئی شعر آختا۔ منا تئی ہمے شعر ہمختر دوست نہ، ہمختر کہ آ تھد شرابی، مند شرابی، اے شعر منا تئی باز دوست ہیں۔ سر نہیں۔ نہ، تا ہدی ہمے دوئیں شعراں اشتا تامی یار جوان لکھے۔ ہر عاشق ہے، وتی درد بھی ہے، وتی محبت بھی ہے، ہر سرے ہے، ہر گانا ہے، ہر لفظ ہے، وتی لہجہ ہے۔ ہاں، بالکل یہ تو۔ استا میں گانا ہے، مار تو کل پسند ہے۔ اور کنا یاری منا باز پسند ہے۔ ہاں، آں باز جوائن ہے، ما ایشا ڈلا نہ شوں۔ ہاں۔ آں باز جوائن شعر، جوائن باقی ایک پیدا میں دنگلی مرشی مزہ بھی آں ہاں، اید باز ہٹ ہے۔ ہاں، علاقہ محفلی، جی، جی۔ محفلی سونگ ہے۔ جی۔ جی ہاں۔ اچھا، کوک اسٹوڈیو تھانگا شدے؟ کوک اسٹوڈیو بعد شکال کو، ہمیں پروڈیوسر آ۔ اچھا۔ تو ما ایک بلوچی گانا ہٹا ہوں، میں مانا کہ کیفی خلیلہ دار ہوں، مانا جی۔ چیئے جو لیاری ہے۔ جی۔ ایوا بھی دست ہیں۔ اور تو بلوچستان ہے، مانا 80 سلیمانی بلوچی گوشا میں۔ سلیمانی بلوچی۔ سلیمانی بلوچی ہم تھا ایشی ہم ایڈ بھی اور مار شوق ہے، ما تو ٹھیک ہے سر، ما تے بھلا ہیں۔ خوشی ٹوک واہ، ہے۔ واہ، باز، ہاں۔ باز جو ہے، واقعی یہ کنا یاری باز جوائیں انداز یا ہوں، اشی لفا باز بلوچی او دومی نوخیں انسٹرومنٹ استعمال بھی دینا کہ شعر باز گانا ہٹ بھی تو شدا، مانا باز پسند نہیں، لیکن ما اچو یا خدائی ٹھونکے کرنا تھا۔ وہاب جان تئی باز باز مہربانی، تمہارا ٹائم داتا، thank you, ماتی یہ پروگرام کھدا۔ سنگتا، ویڈیو کستیں باز دراج بھی گئے، اے ٹھونک تو کھٹا نا۔ ہرچی انسان ٹھونکا کرن رو، ٹھونک کھلن رواں۔ بہرحال، اے مادی پروگرام آ گنڈ کروں، گندگا باز باز مہربانی۔